ہو، تساں اتنا کم کیاں کرنے ہو؟ جی، اصل گل یہ ہے نا، روزے آئے دے، ماڑے بزرگ جڑے، ماڑے والد صاحب بزرگ ہے، ایک باہر ہی سکنے۔ السلام علیکم دوستو، میں ہوں شاہد ثاقب اور آپ دیکھ رہے ہیں کوٹلی ٹی وی۔ مجھے امید ہے آپ سب ٹھیک ٹھاک ہوں گے، فٹ فاٹ ہوں گے، خوش باش ہوں گے۔ دوستو، آج ہم رمضان کے بارے میں ویڈیو بنانے جا رہے ہیں۔ ایک خاکہ ہے دوستو، ابو نے اس کی ویڈیو بنائی تھی، ساتھ میں مجھے ابو نے بتایا جب رمضان ہوگا تب ہم لوگوں کو، وہ جو غریب لوگ ہوں گے، انشاءاللہ ہم رمضان میں غریب لوگوں کو رمضان میں ہم کھانے پینے کا سامان بھیجیں گے وہاں۔ اس کے لیے ہم نے ایک خاکہ بنایا ہے، آپ وہ دیکھیں خاکہ، وہ خاکہ ابو نے بنایا ہے، تو آپ دیکھیں، ملیں گے آپ کو اینڈ میں۔ یہ مہنگائی ہوئی گئی بہت زیادہ ہے، یقین منو، اساں نی بس ہوئی گئی اپنی، دکانداراں نی بالکل چھٹی ہوئی گئی۔ مولوی، افطاری نا کیا سسٹم آ؟ اگے اساں دکاناں پر افطاریاں بہت تگڑیاں کرنے رہے ہاں۔ وعلیکم بھائی۔ السلام، ہاں جی، بھائی وسیم صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر ہے؟ اور صحت ٹھیک ہے؟ السلام علیکم بھائی اسد۔ بسم اللہ، اور ماڑا بھرا صحت ٹھیک ہی؟ اور جی، صحت ٹھیک ہی؟ اللہ نا شکر، اللہ نا بڑا احسان بھائی۔ کم شم کیا جا، ٹھیک آ؟ شکر اس مولا۔ کم کاج یرو بھائی دران ٹھیک ہے اس لے۔ اچھا۔ تے اے آ کہ ہن اگے رمضان اچھنا پیا۔ اچھا۔ ہاں، رمضان نے بارے میں اج بارش سی تے گھر ساں، ٹائم سا تھوڑا، میں جلاں بھائی اسد دی سودا شودا لکھائی چھاں۔ اچھا۔ ہاں۔ ہاں، میں بھی ہنے آیا، تقریباً 10، 15 منٹ ہوئے، میں بھی لکھایا۔ خرچہ شرچہ اصل ہی مہنگائی بہت ہوئی گئی، نہیں تے بہت خرچہ آ۔ میں تو اگے وسیم لکھایا، یہ ہفتے نا جڑا انہاں نا۔ میں ہفتے نا ہی نہیں لکھایا۔ ہاں، تے میں بھی یہ آنا سا یرو، ایویں اساں تقریباً او ہفتے وچ 5 کلو آلو خرچ ہونے سے، تے میں آنا ہن 15 کلو کرائی اوڑاں۔ ہاں، ہن رمضان آ، افطاریاں تگڑیاں کرساں۔ تے پیسہ بھی بچائی تے کیا کرنا، بچیاں بچیاں کی کھلا ڈلا کھلاساں پلاساں، یا سوہنیاں جیاں افطاریاں ہوسن۔ تے چلو، زندگی نا بھی پتہ نہیں ہونا۔ ہاں، کمانا بندہ بچے مارے آنا۔ بچے نے مارے، یہ گل۔ تے روزے نے مہینے چلو ہونا، شامی سارے کٹھے ہونے، بچیاں بچے بھی، چلو بھائی بھی، بھیناں بھی، مائی باپ بھی کول ہونے، سارے دا چلو تھوڑے ایاں بندہ کھلی ڈلی افطاری کرنا۔ اتھا بھی افطاری نا پروگرام بنانا نے اساں۔ ہاں، اتھا بھی اساں بنانے ہونے آں پروگرام۔ دکاناں پر اتھا اساں تقریباً روزے نا پورا مہینہ افطاریاں رہنیاں۔ ہاں۔ تے چلو، اتھا بھی رہن تے بہترین آ، اتھا بھی اساں تگڑیاں افطاریاں کریا کرساں۔ چلو، گھر آلی جیڑی فیملی آ، اسی اتھا تے نہیں نہ ہونا، اتھا تے چلو آپو بندہ بہی تے افطاری کرنا نا۔ یہ گل ہی نا، اتھا چلو دو چار بندے اساں، مولوی ہور ہوئی گئے، تساں ہوئی گئے ہو، ہاں یار۔ میں آئی جاساں، کوئی ہور بھین بھرا اتھوں راہ روڈ یا کولوں کوئی گزرنے والا بندہ بھی آئی جانا۔ تے بندہ کسے افطاری کرائی اوڑنا، کسے چلو پانی پلائی سکنا۔ اے بھی ایک صدقہ جاریہ ثواب ہے نا کم۔ ہاں، بہت بڑا ثواب ہے جی، افطاری کرانا بہت بڑا ثواب ہے۔ یہ گل ہے۔ اے بھائی اسد، میں آیا سا اج، میں تساں کی کوئی سامان شمان دسی جلاں۔ ٹھیک ہے۔ کہ بعض دفعہ ہونا نا، الے تساں پتہ روزیاں وچ کوئی چیز شارٹ بھی ہوئی جانی، نہیں لبنی، تے میں اج تساں کی ایڈوانس لکھائی جاں۔ ٹھیک ہے۔ تے او لکھی کنو آنا ساڑا تھوڑا سامان ہو۔ ہفتے اس نا راشن ہوسی تھیا۔ جی۔ اے کریانے نا تے پھر باقی جڑا نا ڈیلی نا فروٹ شروٹ آ جڑا، او بھی نال تساں لکھی کنو ساڑا۔ ٹھیک ہے، بولو۔ اے آلو لکھی اوڑو نا 15 کلو۔ اچھا۔ اچھا، ہفتے سنو کتنا خرچہ جی؟ ہفتے نا یرو خرچہ ہن رمضان آنا، ہن ذرا خرچہ کھلا ڈلا ہوسی۔ اچھا، آلو ہوئی گئے جی۔ چلو، آلو 15 کلو کری چھوڑو نا، تے اس تے بعد او کری چھوڑو کیا کہ شربتاں نیاں دو ایک بوتلاں کری چھوڑو، اے ہفتے نا سامان نے۔ ٹھیک ہے۔ تے اس تو علاوہ کری چھوڑو نا 5 ایک کلو، بلکہ 10 کلو چینی کری چھوڑو، کیاں رمضان آ زیادہ خرچ ہونی نا، شربت شربت بنانا پینا۔ ہاں، شربت بنانا پینا، چاہ پینی پینی۔ تے چاہ بھی بنی جاسی، تے پتی جڑی ہے آدھا کلو کری اوڑو، کیاں کہ چاہ بچے اتنی نہیں پینے۔ ٹھیک ہے جی، اتنی نہیں پینے۔ آدھا کلو پتی ہوئی گئی تساں نی۔ تے اس تو علاوہ ہور بوتلاں نے دو ایک پیڈ کری چھوڑو، بعض دفعہ پورے ٹھنڈے ٹائم دل آئی جانا۔ ٹھیک ہے۔ تے 10 ایک ڈبے دہی کری چھوڑو، رائتا شائتا بندہ نال پکوڑے شکوڑے بنانا کری گھننا نال۔ ٹھیک ہے۔ تے ایک اے 5 لیٹر والی بوتل کیچپ نی لکھی چھوڑو نا۔ ٹھیک ہے۔ تے او دوئی چٹنی اچھنی تساں کولو جیڑی پیکٹاں وچ ہونی ہے، ہری چٹنی، 5 درجن او کری چھوڑو۔ ٹھیک ہے۔ دہیاں وچ بھائی بندہ پکوڑے نال تھوڑی چلو ٹیسٹ بنی جانی نا، بچے خوشی نال کھائی چھوڑنے۔ کہ جیڑا سامان آ نا، اے باقی جیڑا سامان بقایا رہنا نا، اے پھر اگاں میں نیکسٹ تساں کی دساں نا، تے اے سارا لکھی نا۔ ہاں، بہترین ہوئی گیا جی اے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے پتر، ٹھیک ہو؟ جی ٹھیک ٹھاک۔ تساں نا کیا ناں آ؟ جی گل ستار۔ گل ستار، تساں نے والد صاحب نا کیا ناں آ؟ گل بہار۔ اچھا، تساں ایہہ گل بتاؤ، تساں اتنا مشقت کیاں کرنے؟ ماڑے انہیں بخار ہے، اس وجہ سے وہ کوئی دیہاڑی شیہاڑی نہیں سکنے، تے اس وجہ سے میں کچرا چننے کہ کوئی کرنا۔ تساں نے گھر کوئی ہور بڑا کمائی والا بندہ کوئی نہیں؟ جی میں سب تھی بڑا میں ہی، اور سارے بہن بھرا چھوٹے دے۔ تے والد صاحب کمائی نہیں سکنے، اس وجہ سے میں ایہہ کچھ کٹھا کرنا آ۔ تے اس لوگ کی 400-500 روپیہ لبھی جانا ہے، انہاں کو روزے ہسن۔ تے پتر، اے تساں چادر وغیرہ اے پھٹی وی رکھی ہوئی، اے کس نی نے چادر؟ جی، امی ہوراں نی۔ صحت بہت خراب ہی۔ تے بخار آنے، اس وجہ سے میں یہ کچرا کٹھا کرنا آ کہ اگے افطاری، اگے روزے آئی رہے، افطاری کچھ نظام کوئی ٹھیک ہوئی سکا، کھائی پی سکاں۔ اس طریقے نی گل ہی نا پتر، کہ تساں نے افطاری نے حوالے نال تساں نا جڑا گھرا نا راشن ہوسی نا، جی۔ ٹھیک ہے، اے انشاءاللہ تساں کی ساڑی طرفوں لبسی، ٹھیک ہے۔ تساں اس طرح کرنا، تساں اپنے والد صاحب نا خیال رکھنا، جی۔ تساں کچرا نہیں چننا۔ ٹھیک ہے۔ ٹھیک ہوئی گیا؟ تساں نا فون نمبر تساں مکی دئی جاسو، میں تساں نال رابطہ کرساں، تے تساں نے گھر اساں سارا سامان پہنچائی چھوڑساں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے؟ ہن اس طرح بارش ہی ہے، سردی ہے، تساں جاؤ، ریسٹ کرو، اساں تساں نال آپو کانٹیکٹ کری کنساں۔ ٹھیک۔ ٹھیک ہوئی گیا؟ ٹھیک ہے، بڑی مہربانی۔ کوئی مسئلہ نہیں میرا پتر، جاؤ ریسٹ کرو۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ ٹھیک ہو؟ خیریت؟ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اور خیریت ہے؟ السلام علیکم۔ بیٹھے رہو، بیٹھے رہو جی، بہت اچھے بندے ہو۔ ٹھیک ہے۔ اچھا، ٹھیک ہو؟ ہاں جی، بس ٹھیک ہو۔ اور نہ، نہ، بس ٹھیک ہے، میں نال بہنا اور۔ خیر سب ٹھیک۔ کیا حال ہے؟ کدھر آئے سی دوئے جنے اج، خیر وے؟ دکاناں پر آئے سی جی، مولوی ہوراں کوئی سامان شمان کھڑنے آں، دیہاتی ماحول آ، تے انہیں کوئی سامان شمان لکھایا، اگے روزے آئی گئے، تے اساں آخیا چلو انہاں کولوں سودا شودا گھننے آں پکا، تے انہاں کی۔ کتنا اک لکھایا نے کوئی سودا وغیرہ؟ سودا تقریباً خرچہ تھیا روزے مہینے، اک دیہاڑے نا، اک روزے نا تے 2500 آیا۔ فروٹ شروٹ لکھانا پینا، 2، 2، 3، 3 کلو درجن، اس طرح۔ صحیح ہے، تھیا تاں تساں نی ساریاں گلاں ٹھیک ہیاں، پر میں یارو ہن باہر ملیا، اک بڑا غریب جا بندہ سا۔ اچھا۔ اس نال میں ملیا تے اس نی حالت تکی تے یقین کرو کہ بہت زیادہ مکی دکھ ہویا۔ اچھا۔ بجائے اس نے میں ایہہ گل آخنا کہ اگر اساں افطاریاں جڑیاں بہت تگڑیاں کرنا چاہنے آں، یا تساں جس طرح سامان، جس طرح تساں دسیا کہ 2، 2000 روپیے تک اگر تساں ڈیلی نا خرچہ آیا، اچھا۔ اگر اساں اس کی تھوڑا گھٹائی اوڑاں، جتھا سامان تھوڑا سا لکھایا، اس کی دو جگہ نے بجائے اک چیز رکھی کنو، دو چیزاں نے بجائے اک چیز رکھی کنو، تے او بہتر نہیں رہنا؟ میں آخنا کہ اساں ہاں، او تے زیادہ بہتر ہے۔ او زیادہ بہتر ہے۔ کیا آخنے بھائی وسیم؟ بالکل جی، چنگی گل جی۔ تے چلو پھر ہن اس طرح کرنے آں کہ تساں وی بھائی اسد سامان جڑا ماڑا ہویا کرسی نا، ٹھیک ہے۔ انشاءاللہ میں کوشش کرساں کہ چھکی تنی دا سامان کھڑاں۔ ٹھیک ہے۔ تے باقی جڑی رہنی رقم یا نو اساں کیا کرنا انہاں غریباں کی افطاریاں واسطے دی چھوڑاں۔ انشاءاللہ میں پوری کوشش کرساں کہ جتھے تک ہوئی سکے ضرور مدد کروں انشاءاللہ۔ تے بھائی وسیم، پھر تساں نی طرفوں وی ایہہ چیز ہے؟ انشاءاللہ جی، ڈن آ کہ میں وی ایہہ آخساں کہ اگر میں 500 نا روز فروٹ کھانا آ گھر، تے میں 250 نا کھاساں تے 250 غریباں کی دیساں۔ بے شک، انشاءاللہ، ایہہ گل ہے۔ انشاءاللہ۔ جتنی طاقت ہے، اتنی ضرور کرساں، انشاءاللہ۔ جی، تے تساں تکنے آلے وی اس طرح دا، امید ہے کہ تساں وی اس طرح دا کرسو، جس طرح کہ اساں تساں کی دسیا۔ جی ناظرین، اساں تساں نے سامنے جڑا نکا جا خاکہ پیش کیتا۔ امید ہے کہ تساں کی ایہہ خاکہ ضرور پسند آیا ہوسی اور تساں ساڑی اس میسج کی سمجھی کندا ہوسی۔ اصل بنیادی مقصد ایہہ سا کہ جس طریقے نال اساں اک چھوٹے غریب بچے نا اساں اتھے کردار ظاہر کیتا، ایہہ جا اک چھوٹا بچہ نہیں، ایہہ جے بے شمار چھوٹے بچے جڑے کہ نہ تاں کسے نے اگے ہتھ پھیلانے اور نہ ہی کسے دوسرے کی آخنے مدد آستے۔ اپنی مدد آپ نے تحت کرنے اور کئیاں نے گھر تے کم کرنے آلا وی کوئی نہیں ہے، جس نی وجہ تھی کیا ہوئی جانا کہ کافی زیادہ ہن رمضان چونکہ آئی رہیا، رمضان وچ اخراجات جڑے او کافی بڑھی جانے۔ اور جڑے خاص کر تے مزدور ہے بیچارے دیہاڑ لانے آلے ہونے، انہاں آستے گھرے نا خرچہ پورا کرنا بہت مشکل ہوئی جانا۔ اس واسطے اساں اے ڈیسائیڈ کیتا کہ اس واری رمضان وچ انشاءاللہ ڈیسائیڈ کیتا کہ اساں نوجواناں فنڈنگ کرنی ہے۔ انشاءاللہ اساں اپنے کولوں وی پیسے دیساں، باقی ہورناں بندے کولوں وی پیسے کلیکٹ کرساں اور اپنے اخراجات کی کم کری، اپنے پیسے کٹھے کری، اساں غریباں لوکاں کی اور جڑے ڈیزرو کرنے انہاں کی اساں راشن انشاءاللہ پہنچانے نے پروگرام بنایا۔ لیکن اس وچ اساں کی تساں نی وی ہیلپ نی ضرورت ہے۔ اگر یعنی کہ اساں راشن صرف دو گھراں نا تیار کری سکنے آں، صرف دو بندے نے راشن اگر ساڑے کول کلیکٹ ہوئی سکنا، اگر تساں ساڑی سپورٹ کرو تاں او دو تھی چار، چار تھی چھ، چھ توں اٹھ، اٹھ تھی 10 وی ہوئی سکنا۔ اگر تساں بندے ساڑا اس وچ تعاون کرنا چاہنے ہو اور تساں وی چاہنے ہو کہ تساں نا جا صدقہ خیرات آ اور غریباں تک پہنچے، تے جڑا سکرین پر اے نمبر چلی رہیا، اے ماڑا واٹس ایپ نا نمبر آ، سو مگی واٹس ایپ کرو۔ اور ہن اے آ کہ تقریباً کتنا خرچہ، اگر تے پیکج نے حوالے نال پارسل جڑا اساں بنانا چاہنے آں، او تقریباً یا 5000 نا بناساں یا 7000 نا بناساں۔ 5000 نا اگر پیکج بناساں تو اس وچ کیا ہو جاسی کہ چیزاں تھوڑیاں گھٹ ہوسن، یعنی کہ چیزاں تو ساریاں ہوسن لیکن انہاں نی کوانٹٹی تھوڑی گھٹ ہوسی۔ اگر اساں 7000 والا پیکج بنانے آں، تے اس نے کیا ہو جاسی کہ چیزاں تے اوہی ہوسن لیکن چیزاں تھوڑیاں زیادہ ہو جاسن، جتھے یعنی کہ 15 دھیاڑے کسے نے گزرنے تے اتھے 20 تھی 22 دھیاڑے گزری جاسن۔ اس وجہ تھی اساں تساں ساریاں کولوں اپیل کرنے آں کہ اگر تساں جتنے وی تساں کی حسب توفیق، اپنے حسب توفیق تساں جتنے وی پیسے بھیجو، اساں اس پارسل وچ بائی چھوڑساں۔ اور اگر تساں فی بندے نے گھر، فی گھر نے حساب نال بھیجنا چاہنے ہو، یا 5000 یا 7000، جیڑا وی تساں بھیجسو، اساں اس نے مطابق پیکج بنائی گھنساں۔ تے امید ہے کہ تساں سارے اساں نی سپورٹ کرسو اور اساں جیڑا قدم چکنا چاہنے آں غریباں کی راشن پہنچانے لا، اس وچ تساں ساڑی ہیلپ کرسو۔ اور راشن جیڑا اساں اک دو بندے نا تے انشاءاللہ ساڑے کولوں تقریباً ہوئی چکیا۔ اور باقی اگر زیادہ، اگر تساں بندے ساڑی سپورٹ کرو تے فیر او کہ راشن اساں زیادہ تھی زیادہ فیملیاں کی پہنچائی گھنساں۔ اور رمضان وچ اگر اساں روزے رکھنے آں، ساڑا دل ہونا کہ اگر ساڑے بچیاں کوئی روزہ رکھیا، اساں انہاں کی اپریشیٹ کرنے آں، اساں فوٹو چھکی تے فیس بکاں پر چاڑھنے آں، واٹس ایپ پر سٹیٹس چاڑھنے آں، دسنے آں جی کہ ساڑے بیٹے ماشاءاللہ جی اج روزہ رکھیا جی، اساں اتنی بڑی افطاری دتی۔ اور یقین کرو کہ اس غریباں نا وی اس طرح دا ہی دل ہونے۔ غریب نا اگر کوئی بچہ اگر اس روزہ رکھیا، اس نی وی اس طرح دا اساں کی سپورٹ کرنی چاہینی ہے۔ اس وجہ تھی اگر غریب نے گھرا نا راشن اگر اساں ہیلپ کری سکنے آں تاں اساں کی ہیلپ ضرور کرنی چاہینی، کیونکہ رمضان وچ صدقہ خیرات نا تساں کی پتہ کہ کوئی وی نیکی اگر کیتی جائے تاں اس نا جڑا ثواب ہونا او 10 گنا بڑھی جانا۔ امید ہے کہ تساں سارے لوگ اساں کی سپورٹ کرسو۔ اس نال تساں کولوں اجازت چاہساں۔ اللہ حافظ۔